ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر ۋە قازاقلارغا مەجبۇرىي قىسىرلاشتۇرۇش، بالا چۈشۈرگۈزۈش ۋە پىلانلىق تۇغۇت نامىدا تۇغۇت چەكلەش ئېلىپ بېرىۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى ھەمدە خىتاي كومپارتىيىسىنى بۇ ۋەھشىي قىلمىشلارغا خاتىمە بېرىشكە چاقىردى. پومپېئو يازما بايانات ئېلان قىلىپ، دۇنيا بۈگۈن خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ ئاتالمىش شىنجاڭدىكى باستۇرۇش ھەرىكىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىقلارغا قارشى مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش، مەجبۇرىي بالا چۈشۈرگۈزۈش ۋە مەجبۇرىي پىلانلىق تۇغۇت سىياسىتى يۈرگۈزۈۋاتقانلىقىدەك ئادەمنى بىئارام قىلىدىغان خەۋەرلەرگە ئېرىشتى، دېدى. گېرمانىيەلىك تەتقىقاتچى ئادرىيان زېنس ئېلان قىلغان دوكلاتىنىڭ ئادەمنى چۆچۈتىدىغانلىقى، لېكىن بۇنىڭ خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ يىللاردىن بۇيان داۋاملىشىۋاتقان ئىنسان ھاياتى ۋە ئىززىتىنى دەپسەندە قىلىدىغان ھەرىكەتلىرى بىلەن ماس كېلىدىغانلىقىنى تەكىتلىگەن پومپېئو، خىتاي كومپارتىيىسىنى بۇ ۋەھشىي قىلمىشلىرىنى دەرھال توختىتىشقا، باشقا دۆلەتلەرنى بۇ ئىنسان قېلىپىدىن چىققان دەپسەندىچىلىكلەرنى توختىتىشتا ئامېرىكا بىلەن بىرلىكتە ھەرىكەت قىلىشقا چاقىرىمىز، دېدى. ئادرىيان زېنسنىڭ 32 بەتلىك دوكلاتىدا خىتاينىڭ ئۇيغۇر ۋە قازاقلارغا تۈرلۈك تۇغۇت كونترول قىلىش ۋاسىتىلىرى قوللانغانلىقى ۋە بۇنىڭغا بويسۇنمىغانلارنى يىغىۋېلىش لاگېرلىرىغا قاماش بىلەن تەھدىت سالغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. گېرمانىيەنىڭ دۇيسبۇرگ شەھىرىگە جايلاشقان شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىدە خانىم-قىزلار ئۈچۈن تەربىيەلەش پائالىيىتى ئۇيۇشتۇرۇلدى. 30-ئىيۇن سەيشەنبە كۈنى شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىدە خانىم-قىزلار ئۈچۈن مېدىيانى لايىقىدا ئىشلىتىش بويىچە تەربىيەلەش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. ئالاھىدە مائارىپ ئوقۇتقۇچىسى ئەبرۇ كايا خانىم بۇ تەربىيەلەش پروگراممىسىنى دۇيسبۇرگ شەھىرىدە كىشىلەرگە خالىسانە خىزمەت سۈپىتىدە سۇنۇپ كەلمەكتە. خىتاي ھۆكۈمىتى خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىك قانۇنىنى تەستىقلىدى. خوڭكوڭدا يولغا قويۇلغان بۇ قانۇن خوڭكوڭدا خىتايغا قارشى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىشنى چەكلەيدۇ. خەلقئارا مەتبۇئاتلاردىكى خەلقلەرگە قارىغاندا، خىتاينىڭ ئەڭ يۇقىرى قانۇن چىقىرىش ئورگىنى مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيىدا ئۆتكۈزۈلگەن بېلەت تاشلاشتا دۆلەت بىخەتەرلىك قانۇنىنى بىردەك ماقۇللانغان. ئومۇمەن قىلىپ ئېيتقاندا، دۆلەت بىخەتەرلىك قانۇنى بېيجىڭ دائىرىلىرى تېررورلۇق ياكى بۆلگۈنچىلىك دەپ تەسۋىرلىگەن ھەرىكەتلەرگە قارشى خىتاي خەلق قۇرۇلتىيىغا قانۇنىي رامكا ئورنىتىش ۋە ھەر خىل مېخانىزملارنى يولغا قويۇش ھوقۇقى بېرىدۇ. بېيجىڭ ھۆكۈمىتىنىڭ خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىك قانۇنى ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى موتېگى توشىمىسۇ تەرىپىدىن ئەپسۇسلىنارلىق، تەيۋەن پىرېزىدېنتى سەي يىڭۋېن تەرىپىدىن ئادەمنى ئۈمىدسىزلەندۈرىدۇ دەپ تەسۋىرلەندى. ترامپ ھۆكۈمىتى مۇشۇ ھەپتىنىڭ بېشىدا خىتاينىڭ دۆلەت بىخەتەرلىك قانۇنىغا قارشى تۇرۇش ئۈچۈن ئامېرىكىنىڭ سودا قانۇنىدىكى خوڭكوڭنىڭ ئالاھىدە ئورنىنى ئەمەلدىن قالدۇرۇش، خوڭكوڭغا مۇداپىئە ئېكسپورتىنى توختىتىش ۋە رايوننىڭ يۇقىرى تېخنىكىلىق مەھسۇلاتلىرىغا ئېرىشىشنى چەكلەش قاتارلىق تەدبىرلەرنى ئېلان قىلغان ئىدى. خوڭكوڭدىكى دېموكراتىيە ھەرىكىتىنىڭ خەلقئارادا تونۇلغان شەخسلىرىدىن جۇ شىئاۋېڭ خىتاينىڭ بۇ ھەرىكىتىگە دۇنياغا تونۇلغان خوڭكوڭنىڭ ئۆلۈشى دەپ باھا بەردى. ئامېرىكىلىق بىر كېڭەش پالاتا ئەزاسى ۋاشىنگتون بىلەن ئەنقەرە ئارىسىدىكى S-400 ھاۋا مۇداپىئە سىستېمىسى كىرىزىسىنى ھەل قىلىش ئۈچۈن تۈركىيەنىڭ قولىدىكى ھاۋا مۇداپىئە سىستېمىلىرىنى سېتىۋېلىش تەكلىپى سۇندى. جۇمھۇرىيەتچى كېڭەش پالاتا ئەزاسى جون تونى بۇ ھەقتە رەسمىي ھالدا 2021-يىللىق دۆلەت مۇداپىئە ھوقۇقى قانۇنىغا بىر ئۆزگەرتىش كىرگۈزۈش تەكلىپى سۇندى. ئۇ ئامېرىكىغا تۈركىيە رۇسىيەدىن سېتىۋالغان S-400 مۇداپىئە سىستېمىسىنى سېتىۋېلىش تەكلىپى بەرگەن بولۇپ، ئىككى دۆلەت ئارىسىدىكى كىرىزىسنى ھەل قىلىشنى مەقسەت قىلغان. بۇنىڭ بىلەن ئامېرىكا تۈركىيەگە F-35 ئۇرۇش ئايروپىلانلىرىنى سېتىپ بېرەلەيدۇ. تۈركىيە تەخمىنەن 2.5 مىليارد ئامېرىكا دوللىرىغا رۇسىيەدىن S-400 ھاۋا مۇداپىئە سىستېمىسى سېتىۋالغان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى مايك پومپېئو بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بىخەتەرلىك كېڭىشىدىن ئىرانغا قاراتقان خەلقئارالىق قورال ئېمبارگوسىنى ئۇزارتىشنى تەلەپ قىلدى. خىتاي ۋە رۇسىيە بۇ چاقىرىقنى قوللىمىدى. پومپېئو ئەگەر بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قوراللىق ئېمبارگوسىنى يېڭىلىمىسا، ئىران ئوتتۇرا شەرقتىكى ۋاكالەتچى ئۇرۇش ۋە ئۇنىڭ شىركەتلىرى خاماس، ھېزبۇللا ۋە ھوسىلار ئۈچۈن يېڭى ئىلغار تېخنىكا ۋە قورال سېتىۋالىدۇ. بۇ ئوتتۇرا شەرقنىڭ ئىقتىسادىي مۇقىملىقىغا تەھدىت سالىدۇ، دەپ ئاگاھلاندۇردى. ئۇ ئىراننى دۇنيادىكى ئەڭ يىرگىنچلىك تېررورلۇق تۈزۈمى دەپ تەسۋىرلىدى. رۇسىيە بىلەن خىتاي ئامېرىكىنىڭ ئىرانغا قاراتقان خەلقئارا قورال ئېمبارگوسىنى ئۇزارتىش تەلىپىنى قوللىمايدىغانلىقىنى ئېلان قىلدى.